موٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن، ڪڏهن واهي رڻ جا. ميرپور بٺورو لڳ ڳوٺ عيسيٰ خاصخيلي کان عباس خاصخيلي، مٺو خاصخيلي، اڪبر خاصخيلي، پياري وسيم خاصخيلي جي اڻ مدائتي وڇوڙي تي هنجون هاري هن درد سان ٽمٽار تحرير جو انتخاب ڪيو آهي. عنوان آهي، اسان جي ڳوٺ جي شام اڃا تائين اڌوري آهي، جڏهن کان تون وئين. هو منهنجو دوست هو، ڀاء کان به وڌيڪ سندس کل ۾ سج جي روشني هئي. سندس اکين ۾ سڀاڻي جا خواب هئا. ڪلهه تائين جيڪو اسان سان گڏ هوٽلن تي ويهي ڊگهيون ڪچهريون ڪندڙ اڄ سندس اها جاء خالي آهي. چوندا آهن ته بجليء ۾ روشني آهي پر ڪنهن به نه ٻڌايو ته اها روشني جيئري جاڳندي روشني اجهائي ڇڏيندي آهي. ان رات آسمان تي ڪڪر نه هئا پر اسان جي دلين تي قيامت هئي. هڪ لمحو، بس هڪ لمحو، هڪ تار، هڪ چڻنگ ۽ پوء ڊگهي خاموشي. اها خاموشي جيڪا ڪڏهن به ختم نه ٿي. رات جو ٽائيم هو، نائيٽ ڊيوٽي هئي. وسيم پنهنجي ٻچڙن خاطر پيٽ جي جنگ وڙهي رهيو هو. پنهنجا اباڻا ڪک ڇڏي حب جي بيرحم جبلن جي گود ۾ مزدوري ڪندڙ وسيم. سندس جريب کن زمين ۾ ڦودني جو فصل اڃا مس ڪيو هو، جنهن جي ڪمائي به اڃا حاصل نه ٿي هئي. هي ٻنيون، هي ٻارا، هي ڳوٺ جون خوشگوار هوائون سڀني کي ڌڪاري پنهنجي ٻچڙن جي بهترين مستقبل لاء حب جي جبلن ۾ پير پٿون ڪري راتين جي اوجاڳن کي پنهنجو مقدر بنائي سڀ تڪليفون سر تي وسائي جيئڻ جا جتن ڪندڙ وسيم اڄ اسان وٽ موجود ناهي. هو هٿ وڌائي روشني ڏانهن. هو هٿ وڌائي روشني ڏيڻ وارو ئي هيو، پر اونداهين هن کي ئي ڳڙڪائي ڇڏيو. بجلي جي ڪرنٽ هن جي جسم کي ئي نه ساڙيو. ڄڻ ساهه پڃري مان پکي وانگي اڏامي هليو ويو. ڄڻ ڪو ڏيئو هوا جي جهوڪي سان اجهامي ويو ۽ تون اهڙي ننڊ سمهي پئين جو حب ۽ ڪراچيء جا ڊاڪٽر به توکي انهي گهري ننڊ مان جڳائي نه سگهيا. ۽ جڏهن تنهنجو بي جان وجود ايمبولينس ذريعي ڳوٺ پهتو هو ته هوائون سوڳوار هيون. موسم ڄڻ ماتام تي ڪيو. دوستن جون، عزيزن جون اوڇنگارون هانء ڏاري رهيون هيون. وڏو دردناڪ منظر اهو هو، جڏهن معصوم نياڻي ۽ صغير پٽڙي پنهنجي پيء جي ڪفن ۾ ويڙهيل لاش کي چنبڙي زارو قطار ٿي رونا. پوڙهي پيء کي عزيزن طرفان مليل آٿتون سندس ڳوڙهن جي سيلاب کي روڪي نه سگهيون. امڙ کي بيهوشي جا دورا ڏاڍو دردناڪ منظر هو. موت ته برحق آهي، پر اهڙي قسم جا موت رڳو هڪ فرد جو موت نه پر پوري خاندان جو موت برابر هوندو آهي. معصوم ٻچڙن جي آسن ۽ اميدن جو موت، پوڙهي پيء جو سهارو، ننڍي ڀائرن جي چيلهه جو سندرو. پيارا وسيم تنهنجي وئي پڄاڻان تنهنجي ڳوٺ جون ڳليون ويران آهن. سمورا دوست توکي پل پل ياد ڪري خاموش لڙڪ لڙڪ هاري توکي وسارڻ جي ڪوشش ڪندا آهن. پر تون نٿو وسرين يار. تنهنجا معصوم ٻچڙا پنهنجي امڙ کان جڏهن تنهنجو پڇن ٿا ته هو روئندي چوي ٿي. توهان جو بابا ڪراچي ويو آهي ڪم تي ۽ جڏهن به ايندو اوهان لاء کوڙ ساريون شيون ۽ رانديڪا آڻيندو. اڙي يار وسيم تنهنجي وني ته تنهنجي ٻچڙن کي سوالن جا جواب ڏيندي آهي ۽ ريجهائي ماٺ ڪرائيندي آهي. پر ان جي دل تان ڇا ٿو گذري؟ هو ڪهڙي اذيت ڀرين لمحن مان گذري پئي؟ ان جو اندازو شايد ڪير نه لڳائي سگهي. تون ته وڃي ڊگهي سفر تي پنهنجا اباڻا ڪک ڇڏي خاموشي جي ملڪ ۾ پنهنجا جهوپڙا اڏيا، اهو به ڪونه سوچي تنهنجي وئي کان پوء تنهنجي وني جيڪا بس تنهنجي لاء جي رهي هئي، تنهنجي امڙ، تنهنجو ابو، تنهنجا معصوم ٻچڙا سڀ ڪنهن جي آسري ڇڏي وئين. اڄ به جڏهن مچ ڪچهري لڳندي آهي. اڄ به جڏهن ڪا محفل مچندي آهي ۽ سڀئي دوست گڏجن ٿا ته تنهنجي ڪمي محسوس ٿيندي آهي. مار پوئي موت جو اڻ مدائتو آهين، گهائي اهڙا گهوٽ. جنهن جي مند نه هئي مرڻ جي، جنهن جي مند نه هئي مرڻ جي.